نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ اسپا ہنون قرآن مجید و تان سفر و جاری لکھی آیت نمبر 58 سورہ البقرہ تلاوت ورتم۔ اللہ سبحانہ و تعالی مت حیا آیت کریمو صحیح بیان کریکو و سورہ عمل کریکو و اس پا صفنتے حیا پیغام و حیا ارشاد و قرآن ستاری کو توفیق و عطا کرار۔ آیت کریمو لفظی ترجمہ۔ وَإِذْ ویاد کرور ہتے وقتو قلنا ریتم اسپا ادخلو داخل بور هذه حیا القریة شہرہ فَتھے کلو جبور منہا ہغری حیث کرکی شئتم مشکتمی پسا رغدن ہر دیار اہتین ودخلو و داخل بور البابا دروازین سجدن سجدہ کری یعنی عاجزی سرا وقولو وراور خطتن اسپت معاف کو اسپا معافی مشکسین نغفر معاف کوسی لکم پست خطاياكم غلطيا پسا وسنزيد وأن قريب زياديسي المحسنين احسان کو رکنتے نیکیو شلی اندازہ انجام دیکن رویان بچی اسپا مزید عطا کوسی۔ آیت کریمو با محاورہ ترجمہ۔ و یاد کرور اے بنی اسرائیل ہتے وقتو کیوت کی اسپا راستم کی ہیا شہرہ داخل بور تہغار یعنی ہے شہرار کرہ کی پسا مشکتمی ہر دیار جبور استفادہ کرور و دروازہ داخل باوا سجدہ کری داخل بور و اسپت معاف کرے رے دعا کری داخل بور اسپا پساتے پسا غلطیاں معاف کوسی و شیلی نیکی کرکنتے اسپا مزید عطا کوسی۔ گرامیٹیکلی کی لولتم حیا آیت کریمہ حروف شنی و حرف عطف یعنی چور دفعہ کی شعر فا من لا سا اسما شنی اذ هذه القرية ها حيث رعدا الباب سجدا خطة كم خطاياكم المحسنين. افعال شنی قلنا ادخلوا كلوا قولوا نغفر نزيدو ہمیں افعال شنی۔ پس منظر ہے کہ آیت کریمو حیا ہسٹریو مطابقہ واللہ عالم بنی اسرائیل اللہ رب العزت کے حکم کی قتال و برا و شویحتو نافرمانیو ارنی کیوت کی ہت قتال و یعنی ای قومسم جہاد کرکو برا اللہ جل شانہ ہتند کے حکم کی دیتی استائی ہتو کیوت کی حکم عدولی ارنی تھے بطور سزا اللہ جل شانہ ہتن صحرائے سینا 40 سلپتی یعنی ہتن ہلیتے ہسے ٹف بو مشکل زندگی شوئی۔ اللہ جل شانہ تان نعمتاً ہیرا دی ہیتانتے عطا اریر، من و سلویٰ شکلہ اور غمامو شکلہ، کھوٹان شکلہ ہیتان سوری چھاغ کوراؤ اوتانی۔ ہے دورانہ حضرت موسیٰ علیہ السلام و ہارون علیہ السلام وفات ہونی۔ یوشع بن نون حضرت موسیٰ علیہ السلام و جانشین ہوئی۔ فرعونیان دورہ غلامانہ زندگی تیریرو بنی اسرائیل قتال کوری کری انکار کوری استانی، کورکو کی ہیتان کیا گرومنگ کے بیتی اوشوئے ہسے، ای غلامی دورہ بیتی اوشوئے، غلام اوشتانی، ہتے وچھن دیتی ہیتان مجھے ای بزدلی وچھن دیتی ہیت ہتے قتال انکار کرتانی۔ لیکن کیوت کی ہے صحرا پیدا بیرو ہتے جنریشن جوان ہوئی، ہتے جنریشنو ہتے نسلو مجا ای ولولہ وشوئی، ای جذبہ وشوئی، ہتے کیوت کی ہے حکم ہائی جہاد ہے حکمو حضرت یوشع بن نونو سرکردگیہ ہتو قیادتا ہت جہادو بچے تیار ہونی۔ کرکو کی ہے صحرو آزاد یعنی فضا ہتن پرورش بیتی استنی، ہت غلامی نو پوشی استنی، ہتے وچھن دیتی ہتن مجھے ہت جذبہ ولولہ وشوئی۔ کچے کی اقبال تا نشیر ران کی فطرت کی مقاصد کا کرتا ہے نگہبانی، یا بندہ صحرائی یا مرد کوہستانی، یعنی ہے صحرائی بندگان کا کی استنی ہے نوغ بلٹ کیا کی شوئی ہو مجھے بہت زیادہ جہاد ہو ای جذبہ وشتائی، اور ہت یوشع بن نونو یعنی نگرانیہ ہتو قیادتا ہت کے کی شوی شہر و شوی ہتن، یعنی ہتے شہرو تے رنین کی ہتو نام ہتے زمانہ اریحو و شوی یا یریحو، و ای روایت مطابق گوین کی ہے یریحو اریحو کیا کی شہر ہنون زمانہ جریکو کھیوت کی رنو بین، ہتو اپوزٹ ای خور شہر و شوی ہتو شتیم رنو بوشتا، ای روایت رنین ہس شتیم و شوی و بعض رنین ہس یریحو شوی، واللہ عالم کیا دیکھیو شوی، ہتے شہرو سرا ہتے ای پھک بستی شوی ہتو کیا غرینی فتح ارینی، کیا وقت کی فتح ارینی تھے اللہ جل شانہ ہتن تے ہیا حکم پرائی کی ہے شہرہ داخل بھی کو بچے اولو ہیا کی پسا ہے شہرہ داخل کی ہوتمی ہرا پسا بچ کے پروہیبیشن نکی، ہرا پسا اللہ جل شانہ نعمتاً استفادہ کرور جبور پیور اور ہر دیار ہتن استفادہ کرور، جو ہے کہ شہرہ داخل بوا ہو کیا مین گیٹ کیا تے شہروش ہوئی یعنی دروازہ یعنی مین گیٹ ہترا داخل بوا یعنی سجدہ کوری، مراد ہے کہ یعنی عاجزی و سرا داخل بور، اور ترویو ہے شرط لگین ہوئی کہ کیوت کی پسا داخل بوشتا می ہتے وقتا پسا زبانہ خطتن لفظ بیلی، خطتن مطلب غفرانک اللہ تسر معافی مشکسین، اور حیا لفظو یا حیا کہ اللہ اس پا گناہن معاف کو اس پا تے رے حیا لفظو تان زبانہ جاری کوری پسا داخل بور۔ ریکو بنی اسرائیل ہمیں کیا احکامات کیوں شنی ہتن دی خلاف ورزی وارنی، یعنی ہتے داخل باوا انتہائی متکبرانہ اندازہ داخل ہونی، ای جو وہ ہتت خطتن ریکو جگہ خنتتن رتنی، یعنی الفاظاً بدل کوری ہتتن، یعنی ای مرض شوی کچے کی راعینا ہوتے راعینا راوتنی، اور سلام کرو السلام علیکم جا سام علیکم راوتنی، الفاظاً یعنی ہتت بدل کوری کھسی لٹ مرض شوی، لہذا ہت خطتن ریکو جگہ خنتتن، یعنی خنتتن مطلب جو، یعنی اس پتے جو دیت اس پتے یعنی حس ایمادی یعنی اشناری مشکی ہتت اللہ جل شانو سر معافی مشکو جا خنتتن رہ لفظو تب بدل کوری اترا داخل ہونی، یعنی ہردی اللہ جل شانو حکم نمانتنی۔ نبی صلی اللہ علیہ وسلم کی وقت کی فتح مکو موقع مکہ داخل ہوئی، انتہائی عاجزانہ اندازہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ داخل ہوئی اور معافریر اللہ جل شانہ سر ماہمش کی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفره انه كان توابا۔ حیا آیت کریمہ اور نبی صلی اللہ علیہ وسلم کے وقت کی یعنی اٹھو سرا ہسے سوار شوئی، یعنی پیشانی ہانی پست کری استے کی اٹھو، یعنی سرا گردنہ لکی ہانی تان سرو، یعنی عاجزی سورا نبی صلی اللہ علیہ وسلم داخل بیتی استائے۔ و اسپا بچے ہیا آیت کریمہ سبق کیا شیرکو اسپا بچے اولو سبق ہے کہ اللہ جل شانہ بو نعمت اسپا سوشنی ہتن استفادہ کرکو سورا کے قطعا نکی دینو دائرو اندرینی اسپا ہے کہ ضابطہ کی اللہ دیتی ہے سور ہے اندرینی ہے نعمتان اسپا استفادہ کری اسپا بچن جائز شعر اشکے گناہ نکی، لیکن شرط ہے کہ اللہ جل شانہ کے حکم کی شرحت مطابقہ اس پر زندگی تیرے ہتے دینی دائرو اندرینی ہے نعمتان اس پر استفادہ کو سی۔ جو وہ اللہ جل شانہ زندگی کی کامیابی عطا کر دو بھی انسانوں تے عہدہ ملاؤ ہوئی، کامیابی ملاؤ ہوئی اور دنیا سٹیٹس شیر دنیا انسانوں تے اللہ جل شانہ اثر و رسوخ عزت دیتی ہے سور ہتے صورتا عاجزی کوریک اللہ پسند شیر، متکبرانہ زندگی تیرے ایک اللہ کے ودی پسندگی کو سر دیے کہ ای ذرہ برابر تکبر و شو یتو برا گوین کی ہتو بچے جنت کے ایک شیر حرام بوئی، یعنی ذرہ برابر۔ اللہ جل شانہ نسبت حیا لٹ مرض ہے کہ تکبر کے ایک شیر اللہ ہوتے کہ ودی پسند نکی ہے غار تانسرو بچ کر کو توفیق و عطا قرار۔ وہ قسمہ قرآن مجید گوین کی وبشر المخبتین، یعنی عاجز رویان تے مشقری دیت اے ما نبی صلی اللہ علیہ وسلم۔ اور مخبتین کا سنر کو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، مخبتین عاجز روی ہتے تا سنی کیوت کہ اللہ جل شانہ ذکرو کرین ہوئی ہتے تان کیا بیان ہتے حشاش بشاش بنیان ہتے تان یعنی مخا ای تر و تازگی پشس۔ اور والصابرین علی ما اصابہم کیوت کی مصیبت ہتان سرہانی ہت کیا بونی صبر کنی، والمقیم الصلاۃ وحدت کیا کنی نمیج و قائم کنی، اور چھرو ومما رزقناہم ینفقون و کیا رزق کس پر دیس ہت مجردت خرچ کنی۔ یعنی مخبتین عاجز رویان عاجزانہ زندگی تیرے رویان ہمیں صفاتاً اللہ جل شانہ سورہ الحج بیان کریے سور۔ وہ حیا آیات کریمار اس پتے حیا لدی معلوم ہوئی کہ ہر لمحہ تن پروردگارو سر معافی مشکلی خاص کری کیوت کی اس پا یعنی ہش کیا حالات گونین کی ہترا اس پتے زندگی ابو لٹ کامیابی ملاؤ بیان ہتے ٹائم اللہ جل شانہ سر استغفار کرے لکھ۔ اور آخری بولٹ سبق ہے کہ احسان و درجہ زندگی تیرے لی۔ احسان کیا رکو حدیث جبرائیل اس پتے پتہ بیان کی احسان کیا کرمو کیا عملو کیا نیک عملو انتہائی شیلی اندازہ انجام دی کو نام احسان۔ کچے کی نبی صلی اللہ علیہ وسلم سر جبرائیل علیہ السلام بشارہ رے کی یعنی اخبرنی عن الاحسان مت احسان و برالو دیت رے کو نبی صلی اللہ علیہ وسلم ارشاد رے کی احسان ہے کہ اللہ جل شانہ تے ہش عبادت کری گویا کہ ہے احساس ہے کیفیت انسانو ہر دیا بیل کہ اللہ جل شانہ ہو پشرن ہسے، و اگر کہ ہے کیفیت پیدا نہ ہوئی تو ہش کیفیتا اللہ جل شانہ ہو عبادت کری نمیش کری کہ اللہ جل شانہ مپشرن تے احسان و برادی اللہ جل شانہ ران کی وبشر المحسنین یعنی ان اللہ یحب المحسنین اللہ جل شانہ احسان کو رکن بو پسند کو۔ یعنی احسان کیا نیک کرمو اعمال صالحان انتہائی شیلی و سرا انتہائی خلوص و سرا انجام دی کو نام احسان۔ اللہ جل شانہ اس پتے ہے آیت کریمہ کی پیغامات بین سرا عمل کو توفیق دیا۔ صدق اللہ العظیم۔